Au communiqué de français de la 5e année primaire, l'unité didactique numéro 6. Aujourd'hui, nous avons une leçon de l'orthographe intitulée l'accord de l'adjectif qualificatif dans la page 200 et la page 201. Donc, avant de commencer la leçon, on va parler un petit peu de l'adjectif qualificatif, le féminin, puisqu'on va accorder l'adjectif en genre et en nombre. En genre, bien sûr, on va ajouter S, la marque du pluriel. غادي نزيدو S ولا نزيدو X, ça dépend. ولكن فاش كنتكلموا على en nombre غنزيدو S, la marque du pluriel. ولكن en genre, فاش كنبغيو نرجعو l'adjectif qualificatif au féminin, هنايا il faut faire très attention. Donc غادي ندوزو على واحد المجموعة د لي زادجيكتيف. غادي نبداو بالادجيكتيف en général. l'adjectif لا ريغل جينيرال ديال l'adjectif هو خصنا نزيدو لها او. مثلا كلير، هذا سي ان adjectif ماسكولين، الفيمينان نتاعو كنزيدو او. كلير. فغي كنزيدو او. بريون كنزيدو او. هذه كنسميوها لا ريغل جينيرال، يعني القاعدة العامة. لو سولي اي بريون، le soleil, la lune est brillante. Donc, كنزيدو E. هي la marque ديال féminin. Brillante. Donc, j'ai fait une faute هنايا. Brillante. هذه la règle générale. ولكن شي مرات هاد la règle générale ما كتخدمش، حيت كيجيونا des adjectifs des cas exceptionnels، حالات خاصة، ولكن كيتشابه. من بين لي زادجيكتيف اللي كنلقاو سكون نابيل لي زادجيكتيف انفاريابل. شنو هما لي زادجيكتيف انفاريابل؟ هما دي زادجيكتيف اللي عندهم او. هما عندهم او، ما يمكنناش حنا نزيدو لهم او. دونك تيميد، هادي هاد لادجيكتيف هذا عنده او، دونك خصنا نخليو ليه او. دونك ما يمكنناش نزيدو او. باغ اكزومبل ان بيتال روج، un pétale rouge ou bien jaune. pétale c'est un masculin. في الفيمينا شنو غادي نقولوا؟ rouge. دونك غادي تبقى هي. علاش؟ لان ما يمكنش نزيدو او. هنا كنقولوا بان هاد لادجيكتيف الي انفاريابل. دونك كذلك بالنسبه للجون. ها واحد لوكا، ان اوتر كا. شوف واحد لوكا فاش كتكون عندنا لادجيكتيف كتسالى ب او اي اكس. واش غادي نزيدو لها او؟ نو. كنحولوا اكس كنحولوها اس وكنقراوها اوز. باغ اكزومبل ان غارسون جويو، اون في جويوز. جويوز. دونك كنحولوا داك الاكس الاس ونزيدو او د الفيمينا. heureux الفيمينا نتاعو heureuse. Voilà un autre cas. Donc غندوزو عليهم كا باغ كا. إذن heure شي مرات كتكون عندنا لادجيكتيف كتسالى ب heure ou bien heure وكنحولوها euse. Un garçon rêveur, une fille rêveuse. Monteur, monteuse. Flatteur, flatteuse. Un autre cas. الحالة الأخرى فاش كتكون عندنا لادجيكتيف تور ولكن كتحول تريس. دونك مثلا dévastateur، dévastatrice. libérateur، libératrice. un garçon protecteur، une fille protectrice. إذن هاد لي زادجيكتيف غالبا كيكونوا سماعيين. كاين عندنا دي زادجيكتيف اللي كيتسالاو بالسي. La noix est un fruit sec, c'est une feuille sèche. إذن داك السي كنزيدو لها اش ونزيدو لها او للفيمينا، لأن ما يمكنش نزيدو او هنايا، وإلا غادي نكونو طبقنا لا ريغل جينيرال. إذن هادي ما كتطبق. كذلك بالنسبة لبلون كنقولو بلونش، لو فيمينا بلونش. فرون، فرانش.
كنزيدو اش عاد نزيدو او. دونك عندنا دوطر كا، مثلا عندنا الحالة فاش كتكون عندنا لادجيكتيف كتسالى ب او ار، كنديرو او اكسون ار او، مثلا étranger étrangère étrangère. إذا كنزيدو او ولكن كنزيدو واحد لاكسون، هي بحال لا ريغل جينيرال تقريبا، بحال لا ريغل جينيرال ديال الفيمينا، ولكن كنديرو واحد لاكسون هنايا. fier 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 fier. un ballon un ballon donc un ballon léger, donc un ballon léger. La plume est légère, donc légère accent aigu grave وكنزيدو هادي سي لا شوز تقريبا، هادي قريبه غير هنا هاد لاكسون سي لا ريغل جينيرال تقريبا. فاش كيكون عندنا لادجيكتيف سو تيرمين افيك اف، دونك كنقلبو داك اف كنرجعوها في، مثلا بونسيف كتولي بونسيف، سوجستيف سوجستيف. un homme actif, une fille active active. Donc هذا c'est un cas. On va voir un autre cas. فاش كتكون عندنا ال l'adjectif كيتسالى ب ال في الفيمينا كنزيدو ال او، بحيث ما يمكنش نزيدو غير واحد الاو والا غنطبقوا لا ريغل جينيرال. دونك كنزيدو ال عاد او. دونك artificiel le féminin نتاع artificiel c'est artificiel 2 l e. naturel كذلك naturel 2 l e. un robot exceptionnel, une rencontre exceptionnelle exceptionnelle. Donc ça s'écrit avec donc exceptionnel. كاين دي كا فاش كتكون عندنا لادجيكتيف كيتسالى اون او ان، دونك كنقلبوها او دو زين او، سي لا ميم شوز كو هادي، غير هنايا دو زين او هنايا دو زين او. دونك ما كيمكنش نديرو لا ريغل جينيرال نحطو او مباشره، مثلا اونسيان نحطو او نطبقو لا ريغل جينيرال كنزيدو واحد الان، دونك كنقولو اونسيان اونسيان. بون بون كنزيدو واحد الان عاد الاو. il est mignon ce bonhomme de neige. elle est mignonne donc mignonne donc نزيدو واحد الاس واحد الان mignonne. فوالا كاين عندنا ان اوتر كا. اذا كاين واحد شويه التشابه، دونك كاين الحاله زدنا ال عاد او، كاين الحاله زدنا ان عاد او، دابا تي عاد او. باش كيكون عندنا لادجيكتيف سو تيرمين افيك او تي كنزيدو تي عاد او. كيمكن نديرو لا ريغل جينيرال نحطو او مباشره، ولكن قلنا كيضيع لو سونس ديال. دونك كونكي كونكيت، ني نيت، دونك نيت كتكتب بدو تي. ان بابيون فيولي، اون فلور فيوليت فيوليت افيك دو تي. هنا في هاد الحاله كيمكن نديرو او، ولكن هنا خصنا لاكسون بحال الحاله ديال اغ. دونك بحال الحاله ديال كونكري كونكري لو فيمينا كونكريت، ولكن خصنا او اكسون، والا غتكون لا ريغل جينيرال كومبليت او اكسون غراف. فاش كيكون عندنا لادجيكتيف كيتسالى ب اس، اذا هادي عاود نطبقوها بحال ال فاش تسالى ب ال، فاش تسالى ب تي، فاش تسالى ب ان. دونك كنزيدو ان كنزيدو ال كنزيدو، دابا غنزيدو اس عاد او. دونك ان بلافون با، اون طابل باس، كنزيدو واحد الاس عاد لادجيكتيف كاليفيكاتيف، عاد لو او ديال لادجيكتيف كاليفيكاتيف فيمينا. عندنا في الاخير عندنا واحد لي كا اكسبسيونيل، حالات خاصه، مثلا دو فاش كيكون عندنا واحد لادجيكتيف كيتساوي اكس كيمكن في الفيمينا، ولكن ماشي دائما ماشي دائما كيمكن نحولوها دوس لون لونغ.
épais épaisse هذه كتشبه لهذه. غو غوس هذه بحال هذه ولكن هذه بدوز اس هذه بالسي. تورك تورك كنديرو كي او او. غريك بحال تورك. فافوري فافوريت. فري فريش. اكسبري اكسبريس. Donc, هكذا كنصيغو le féminin ديال les adjectifs qualificatifs. Donc aujourd'hui on va voir quelques-unes. Donc on va commencer d'abord la leçon ديالنا. Dans la page de 100, on va lire le petit texte. Abir décrit la scène du clown qu'il a visionné sur son ordinateur. Habillé de costume, étoile, les deux clowns entrent sur scène. Leurs têtes sont coiffées de grands drapeaux melons, de longues et larges chaussures et les empêchent de marcher comme ils veulent. Donc on va passer à la rubrique j'observe et je découvre. Donc la question, je lis attentivement le texte et j'observe les adjectifs qualificatifs. Nous avons lu le texte. Donc habillé se rapporte à quel nom? Donc dans le texte, nous avons habillé. On va lire la phrase habillé de costume étoilé. Les deux clowns entrent sur la scène. Donc هنايا هاد habillé كتعود على les deux clowns. Donc les deux clowns. La étoilé se rapporte à quel nom? Il se rapporte au costume. Les costumes qui sont étoilés. Donc, l'adjectif, il qualifie le mot costume. Donc, costume. Donc, la question suivante, le groupe de mots. Les deux clowns est au masculin ou bien au féminin. Bien sûr, on dit un clown. Donc, c'est masculin. Un clown. Donc, c'est un nom, le groupe de mots masculin, masculin pluriel, puisqu'il y a deux clowns. Donc, on passe à deuxièmement. Je manipule et je réfléchis. J'écris correctement l'adjectif qualificatif entre parenthèses. Donc, هنايا باش نحطو l'adjectif بشكل صحيح خصنا نشوفو quel nom ou bien quel groupe de noms il qualifie. Il se rapporte à quel nom? Le clown a deux chaussures. إذن long large. إذن واش هاد long large غتعود على لو كلون ولا على لي chaussures؟ بيان سور على لي chaussures. دونك هذا هو لو مو اللي كترابورطا ليه هاد لي زادجيكتيف. دونك هنايا خصنا نشوفو هاد لو نون. هاد لو نون واش ماسكولين واش بلوريال واش. دونك هاد لو نون سي ان نون فيمينين بلوريال. وبهذا فاش هاد لي زادجيكتيف خصنا ناكورديوهم. خصنا ناكورديوهم بجوجهم الفيمينين في بلوريال لان لي زادجيكتيف ils s'accordent ماشي بحال لي زادفيرب. لي زادفيرب sont des mots invariables ne s'accordent pas بينما les adjectifs ils s'accordent. Donc qu'est-ce qu'on va dire? Le clown a deux langues. حنا عاد شفنا قبل لحظات les adjectifs اللي كيتسالاو بالجي. les adjectifs اللي كيتسالاو بالجي. دونك بحال هنايا فوالا long le féminin تاعها langue. Donc on va dire langue de langue. دابا l'adjectif انا شنو؟ l'adjectif دابا انا درت ليه الفيمينا ما طبقش عليه لا ريغل جينيرال ندير ليه او فقط لا. دونك هنا درت واحد الاو باش سيبارات ليا الجي على او باش ما نقولش لونج وعاد زدت الاو ديال الفيمينا. وشنو خصني نزيد؟ خصني نزيد اس ديال لو بلوريال باش يلاه نكون طبقت لاكور. دونك اس ديالاش ديال بلوريال حيت chaussure سي ان نون pluriel qu'il qualifie l'adjectif. large شنو غنطبقوا عليها؟ غنطبقوا عليها لا ريغل ديال لي adjectifs qui sont invariables عندها او هي بار ديفو خارجه ب او. اذا حنا شنو غنزيدوا لها؟ غير اس حيت هي سي ان adjectif invariable. دونك غنطبقوا عليها داكشي علاش هذيك الملخص في الاول سهل علينا دابا باش نفهموا الدرس مزيان. دونك اس هاد الاس ديال لو بلوريال.
La deuxième phrase, cet enfant mange trop de plats sucrés. شكون هو l'adjectif شكون هو لو نون ولا لو جروب دو نون اللي غادي نكاليفيه واللي غادي يترابورت عليه l'adjectif. اذا هنا سي كنتكلموا على لي بلا. دونك هذا هو اللي خصني نشوف لو جونغ نتاعو لو نومبر. لو جونغ نتاعو كنقول باردون كنقولوا ان بلا، دونك سي ان نون ماسكولين. عنده اس، دونك سي ان نون بلوريال. اذا لادجيكتيف حتى هو خصني نطبق عليه لو ماسكولين اي لو بلوريال. علاش؟ لان لادجيكتيف كيتاكوردا مع لو نون كيلكاليفي. اذا هاد القاعده خصها تكون معروفه. اذا شنو غادي نكتبو؟ سكري. دونك سكري. واش غادي نزيد الاو؟ لا، حيت انا عندي ان بلا. اذا ما غنديرش الاو ديال الفيمينا. اذا غنطبق نشوف لا مارك دو بلوريال. لا مارك دو بلوريال هنايا هي اس. فوالا جي بيان اكوردي. دابا غادي ندوز لا فراس سويفونت. سيت اني لي بلوي اون تيتي ابوندون. اذا ابوندون سي ان ادجيكتيف كاليفيكاتيف. اسكيل فا كاليفيي سيت اني ولا لي بلوي؟ هنا كنتكلموا على لي بلوي. هنا من خلال المعنى يعني الشتاء قليله، المطر قليل. اذا هنا ابوندون. هنا هاد لادجيكتيف غادي نطبق عليه لا ريغل جينيرال. شنو هي لا ريغل جينيرال ديال لادجيكتيف؟ هي او. نزيد ليه او ديال الفيمينا وكنقولوا اون بلوي ولا ان بلوي. كنقولوا اون بلوي، كنقولوا لا بلوي. لا بلوي سي ان نون، نسيت ما قلتش بانه سي ان نون فيمينان بلوريال. اذا خصني نعطيه لا ريغل ديال لادجيكتيف، نطبق عليه لا ريغل جينيرال لادجيكتيف هي او، ونزيد ليه اس ديال بلوريال. اون باس. لي سبيكتاتور ايتي جينيرو. لي سبيكتاتور هو لو مو اللي كتكاليفي لادجيكتيف. لادجيكتيف ما عمرها كتكاليفي لو فيرب. ça n'a rien à voir avec le verbe. l'adjectif دائما عندها علاقة بلي نون ou bien un groupe de noms. إذا هنا l'adjectif les spectateurs c'est un nom. كنقولوا un spectateur. إذا c'est un nom masculin pluriel. إذا l'adjectif واش غنرجعوا للفيمينا؟ لا. لو كان عندي غنرجعوا للفيمينا كنعرف نرجعوا للفيمينا. ديجا خديت لا ريغل قبيله بان فاش كتكون عندي اكس كنقول جينيغوز، ولكن دابا لا. دابا غادي نردو غير البلوريال. واخا. اذا غنكتب لادجيكتيف نتاعي جينيرو. اذا هاد لادجيكتيف هو عنده اكس. واش انا غنزيد ليه اس؟ انا كنعرف لي مارك دو بلوريال هما اس و اكس. غنزيد ليه اس؟ امبوسيبل. نزيد ليه اكس؟ امبوسيبل. دونك هنا شنو كنقولوا؟ ان فاريابل دو بوين دو في بلوريال. دونك هكاك غيبقى. دونك هنا غادي يبقى بهذيك الطريقه، لان ما عنديش حق نزيد اس وما عنديش حق نزيد اكس. دونك la phrase suivante, ces jeunes filles sont très. وعندي l'adjectif. خصني نشوف le mot que je qualifie. l'adjectif باش ناكوردي. دونك ces jeunes filles. إذا هذا ديجا عندي adjectif هنا. إذا أنا كنأكوردي لي في. لي في كنعرف بأن لي في ce sont des féminins pluriels. إذا مادام هادو دي féminins pluriels، إذا l'adjectif خصني نرجعو للفيمينا. غادي نقلب على الفيمينان د لادجيكتيف اما بلا ريغل جينيرال او بيان دوطر ميثود، ونزيد ليه اس ديال البلوريال. دونك كونكي. كونكي ديجا شفنا حنا قبل لحظات بان سي لا ميم شوز كو هادي. هي ديجا عندنا كاع كونكي كونكيت. غادي نزيد ليها تي او. اذا الفيمينان تاعها هو كونكيت، وغادي نزيد ليها الاس نتاع لو بلوريال بحيث عندي الامكانيه نزيد اس. On passe. J'aimerais bien acheter ces chaussures, mais elles sont trop. شنو غنأكوردي هنايا؟ غنأكوردي ال ou bien les chaussures، حيت هاد ال كتعود على لي شوسور. سوا نأكوردي هادي ولا نأكوردي هادي سي لا ميم شوز، ولكن حنا نأكورديو اللي قريب، حيت لا فراز دابا عندنا لو سوجي ديالنا القريب هو هذا. دونك جاكورد ال كنعرفها بانها فيمينان بلوريال و بلوس هادي. اذا غران سي ان ادجيكتيف ما عندوش او. اذا غنعطيه لا مارك دو بلور ديال الفيمينان غراند وغنزيد ليه اس ديال البلوريال. دونك بحيث عندي امكانيه نزيد اس. La phrase suivante. Voici des ordinateurs neufs que nous pouvons offrir aux enfants
de la compagnie, donc des ordinateurs. كنقولوا un ordinateur. إذا masculin, مذكر, pluriel. حيت عنده اس، حيت des ordinateurs، بزاف د لي زورديناتور. إذا واش غنرجع هذه للفيمينا؟ لا، إلا بغيت نرجع للفيمينا كنعرف، حيت شتي إلا كانت عندي لادجيكتيف كتسالا في اف كترجعها نوف، ولكن دابا je n'ai pas besoin. دابا غنخليها كما هي، دونك غادي نخليها نوف ونزيد ليها اس ديال البلوريال. Voilà tout ce qui concerne la page. On passe à la page suivante. Je m'entraîne. Donc, je complète l'adjectif qualificatif. La biche et la cerve blessent. Donc, la biche, le cerf. La biche et le cerf, هنا عندنا واحد masculin واحد féminin. باش كيتلاقى الماسكولين والفيمينين، الماسكولين كي لومبورط، دونك الماسكولين كيغلب. يعني هنايا غنديرو بحال هاد الفيمينين ما كاينش، وبالتالي لادجيكتيف نتاعنا ما غاديش ناكورديوه دو بوين دو في فيمينين، غادي نعتبرو هاد الجروب دو مو كوم ايتون ماسكولين بلوريال. بلوريال حيت فيه جوج، ولكن الماسكولين هو اللي كيغلب. هنايا كيس كون فا دير لا بيش اي لو سيرف بليسي، دونك غنزيدو واحد لاكسون ديال اكسون ديال حيت لادجيكتيف هو بليسي، وغادي نزيدو اس ديال البلوريال فقط، ما غاديش نزيدو الاو ديال الفيمينين. لا دوزيام فراز لو ساك اي لو بانيي، هنا بجوجهم ماسكولين، دونك نعتبرو لو جروب دو مو ماسكولين بلوريال. بلوريال حيت كاين دو شوز، لو ساك اي لو بانيي بيان رومبلي. رومبلي واش غنديرو او؟ نو، نديرو مباشرة اس ديال البلوريال فقط، حيت لادجيكتيف خصو يبقى ماسكولين. جو رونتر شي موا. لو بيرو، لا طابل اي لي شيز. إذا عندي لي شيز كنقولو اون شيز، وكنقولو اون طابل، ولكن لو بيرو، دونك لو بيرو كي لومبورت، دونك وبالتالي هاد لو جروب دو مو كنعتبروه ماسكولين بلوريال. إذا كنعتبروه كوم ايتون ماسكولين. سون بيان فيرني. إذا فيرني واش غنزيد الأو؟ نو، أنا اعتبرتو ماسكولين، وبالتالي غادي نزيد فقط الاس ديال البلوريال حيت عندي بزاف ديال لي شوز. ماريا، ليلى، لوغ فخير. إذا لوغ فخير، إذا لو فخير كي لومبورت. سون طالي، إذا سون طالي غادي نزيدو غير اس، ما غنزيدوش او، حيت دائما لو بلوريال. إذا هنا كنعتبرو هذا كوم ايتون ماسكولين بلوريال، حيت دائما لو بلوريال فاش كيحضر الماسكولين كي لومبورت، وبالتالي غادي نزيدو اس، ما نزيدوش se promener dans le jardin. Voilà, on passe je m'évalue. Cinquièmement, je complète au moyen des adjectifs d'un adjectif qualificatif. Donc غادي نزيدو تما un adjectif qualificatif في كل pointillé. Donc هنا les adjectifs غادي نجيبوهم من عندنا. Donc on va choisir des adjectifs. L'essentiel هو خصنا نحافظو sur le sens ديال les phrases. Donc ma tante elle a passé la semaine avec nous. Donc on peut dire elle est heureuse, contente. مثلا on va choisir un adjectif contente. Contente, donc غنزيدو او د الفيمينين حيت la tante c'est un nom féminin singulier. Donc ما غنزيدوش اسم حيت ما عندناش pluriel. Donc est contente, elle a passé حيت فرحانة حيت دوزات معنا une semaine. La neige, de neige. Donc هنا de neige, on va dire couverte, couverte de neige, couverte de neige. La terre ressemble à un grand, donc à deux adjectifs كنضيفوهم. donc هذا c'est un mot درنا ليه l'adjectif قبل وكنكاليفيوه بادجيكتيف قبل منه وغنكاليفيوه بان autre adjectif من بعد منه. هذا c'est un nom masculin, donc rocheux. Donc هنا
في la phrase suivante cavalier. Cavalier غادي نقولوا مثلا le nouveau cavalier. Cavalier, le nouveau خيل. Le nouveau cavalier et مثلا le nouveau cavalier مثلا est britannique ou bien est bleu. Donc ناخذوا واحد l'adjectif britannique. Et britannique est rapide. Rapide, سريع. Il a gagné toutes les grandes compétitions. Les grandes يعني المنافسات الكبرى كنقولوا une compétition. وبالتالي غنزيدو او ديال الفيمينا و اس ديال le pluriel. Donc on passe à l'exercice suivant. Je consolide mes acquis. Je construis un paragraphe lequel j'utilise les adjectifs qualificatifs placés avant ou après le nom. Donc غنكتبوا واحد le petit texte ولا un petit paragraphe وغادي نستعملوا فيه des adjectifs qualificatifs. Donc on va utiliser la description. Lorsqu'on veut écrire un texte qui contient des adjectifs, c'est mieux d'utiliser يعني خصنا نوصفو مثلا. On va décrire un animal. J'ai vu un animal énorme. Donc énorme, هنا animal. هذا c'est un nom invariable. C'est un adjectif, pardon. Donc cet adjectif, il qualifie un animal. J'ai vu un animal énorme. Sa tête est ronde. Et la tête, c'est un nom féminin. Donc on va ajouter la marque ديال le féminin, la règle générale. Avec de grandes oreilles. De grandes. Donc l'adjectif grande, il qualifie les oreilles. Donc de grandes oreilles. De grandes oreilles. Ses yeux. Ses yeux. Donc la inin tao sont rondes. Sont rondes et noires. Donc il y a les yeux كنقولوا un œil. Donc on va ajouter S. On a ronde. Ronde c'est un adjectif. Donc on a معناش E. Pardon. Sont ronds. Pardon. Donc on a ما نديروش E la féminin حيت كنتكلموا على les yeux. Donc rond. Il a une langue. Il a une langue trempe. Il a une langue trempe. Sa peau يعني الجلدة ديالو est grise. est grise. عندنا gris هو الرمادي ولكن puisque la peau c'est un nom féminin غنزيدو e. est grise. Sa queue الديل نتاعو. Sa queue est courte. الديل نتاعو قصير. courte. La queue est un nom féminin. Donc l'adjectif حتى هو خصو يكون féminin. Voilà la question d'abord. Quel est le nom de cet animal? Donc حنايا حاولنا نكتبوا هذا sous forme d'une énigme بحال اللغز. Voilà. Donc les adjectifs qu'on a utilisés في هذا le paragraphe كاين عندنا مثلا donc عندنا un animal énorme, tête ronde avec grandes oreilles, des yeux ronds, noirs, une langue trempe, une peau grise, la queue est courte. Donc il y a plusieurs adjectifs. Je vais dire la description.
bien sûr, et nous avons bien accordé les adjectifs. Voilà, c'est la fin de cette séance concernant l'accord des adjectifs qualificatifs.